قبل لا تنام اقرأ شيء هيك، يقول: بسم الله الرحمن الرحيم، حصنت نفسي ببسم الله الرحمن الرحيم، واقرأ سورة الفاتحة، ووراها اقول: حصنت نفسي ببسم الله الرحمن الرحيم، واقرأ سورة الإخلاص، وراها اقول: حصنت نفسي ببسم الله الرحمن الرحيم، واقرأ المعوذتين، قل أعوذ برب الفلق وقل أعوذ برب الناس. آخر شيء قول: حصنت نفسي بمحمد وآل محمد. ذكر جملة من الصالحين أن هذه من المجربات، تحصن تحصين تام، لا يجي واحد وانت نايم يخنقك اللي يسموه الجاثوم، ولا تجيك والعياذ بالله خاطر شيطاني وانت نايم، ولا يجيك اي شيء يقلقك. بل من حصن نفسه صباحا ايضا، من يقعد الصبح يصلي الفجر ويرجع يحصن نفسه بالقران وبمحمد وال محمد، يظل الى الليل محصن. هذه من المجربات اذا احببتم ان تقولوها.